اللهم أنت السلام ومنك السلام وعليك يرجو السلام وحينا ربنا بالسلام. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. يا الله يا رحمن يا رحيم، يا الله يا رحمن يا رحيم، يا أرحم الراحمين، يا ربنا يا ربنا يا ربنا يا رب ڪريم. اڄوڪي اسان جي جيڪا حاضري ميلاد شريف ڪيوسين رب ڪريم جيڪو به هن ۾ حصو ورتوسين، جيڪن به هن ۾ حصو ورتو رب ڪريم پهرين رب الاول کان وٺي ٻارهين رب الاول تائين جن محنتون ڪيون رب ڪريم، جن ڪاوشون ڪيون، جن هن ۾ حصو ورتو رب ڪريم سڀني جو خير قبول فرما. رب ڪريم حضور جي ولادت صدقي آقا عليه الصلوة والسلام جي آمد جي صدقي سان سڀني جي بي حساب مغفرت فرما. را رب ڪريم هن ڳوٺ جي مٿان خصوصي پنهنجو ڪرم فضل عطا فرما. را رب ڪريم آقا عليه الصلوة والسلام جي ولادت جو توکي صدقو آ. يا رب ڪريم آقا عليه الصلوة والسلام جي آمد جو توکي صدقو آ. اسان جي خاص خاص بندن تي رحم فرما. رب ڪريم اسان جون هي ميلادون تا قيامت تائين قائم دائم عطا فرما. يا رب ڪريم جن به هن ۾ ننگر حصو ورتو آ ننگر يا رب ڪريم انهن جي گهر ۾ برڪت عطا فرما. مال رزق ۾ برڪت عطا فرما. يا رب ڪريم باقي نياز کي صحت يابي عطا فرما. ان کي جذبو ۽ نصيب عطا فرما. يا رب ڪريم سڀني کي ڇايو نصيب عطا فرما. آقا عليه الصلوة والسلام جي صدقي مدينه شريف جي سڀني کي حاضري نصيب عطا فرما. يا رب ڪريم سڀني جون خير خيرات قبول فرما. يا رب ڪريم دل جون مراديون پوريون فرما. نيڪ تمنائون پوريون فرما. ڪهتي رهتي هين دعا ڪي واسطي بندي تيري ڪر the پوري آرزو هر بي ڪس و مجبور ڪي ببرڪت ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا محمد وبارك وسلم تسليما سبحان ربك رب العزة عما يصفون السلام.